السلام علیکم ټول مو فیج ملګرو اوس به سلطان ولا ډرون شاٹ خلو ارڅو مو سه انجوای کوی او کوم ویډیو مخ واخ شمه نو مزید مخته شیر کوی او ډیر هستم مو سم ده ارڅو د ملګریا واکسوی ټول ملګری غشویو او نو ان شاء الله مزید غکو ډرون شاٹ خلو تاسو ته ډیر زیات خوان دیر کی ارڅو مو سره وګورئ